فونوير تي في اب مكتال تركوب زغوركم تعزبتنا كم تمسيون لهم حامس يشران حدا تكم ساعة شعات تمشي استرالو زينا مسنادو حيزلكم قريبا لكم نمكتالكم بغبر زعد من مصاوم تصنحن ميكايل حدقو فلما كان بك نططاتو افلم لعلو ايلو خماد ابصال سيغرا وعلى هذا كان شعلم تساتيف اب غزغزا نوزوبا حمل مالو قصري ابتكال تعنا زحر صاديتات بدل 50 متر عابي لومي بستقبر مرمرات شومنت زيغاتات بكورونا فيروس مكافون كرغاغت كل سلسله ما تفانيهم اب زيناتات وصاي نيجيريان تركن كل مداو زمدنن زدل سمعت كتيمن منغستي اكوادور غبنات قتلن مقوصار وصوص ناي اوان حدغا دنگاغ اوجو بريطانيا نيوزيلاند نا بقربا مصاي كختمو ابزخلا نغداو سمع تردادين زرزر زينا ኤርትራ ሩሲያ ብዘንገረቶ ሳልሳይ ሃገራዊ ዋዕላ ደቂ ኣንስትዮ ከምኡውን ራብዓይ መጋባያ ዲፕሎማስያዊ ዓለም ተሳቲፋ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ብመልክዕ ፀብፃብ ተዳልዩሎ ሻምት ወልደ ከቅርቦ እዩ ببريزيدنت حماده ويزرو تخا تسفا ميكائيل زتمرح لعلواي لوخ حماده محيال أهجراوي محزنة قطاوا وعبيتن أب تحت زبل تيما كاب 10 تكمتي أب كتما سينت بيترسبرغ روسيا بستقايل سالساي أهجراو وعلى دك أنستي عالم تساتيفوم أبتي كاب العلي ميتي هاجرات أفريقيا مأكلاي مبراق أوروبان إيسيان زمتسا مرحتي نايدك أنستيو محبراتن ودباتن زت تساتفو وعلام أب ترى دك أنستيو أب مهنات حبرتسبن عالمن من محياش من نابرو دك سبات هاجرات أب مونجئن نزلوا متمان أحيلا كتبان زمع بلالون دك أنستيو بزمناو تكنولوجي كتبان زعبيالون تربحتي زخونالون بايتا أم متطاح محيال أبركتو دك أنستيو أب وفرن شركنتن كمون تمكروتات هاجراتن أهجراوي ودباتن أب قداي دك أنستيو بسفيحو تزتيوم بزي كازي أبتو على ناي 3 عامتات نتفتات قمقام كقربن كلهم أبزلو بدهوتات بمياتن بلوز تمكروتات بملواتن أبناي حبار مرداتان مبصح أبز حقز بايتا أم مرداء تبصحهم لعلواي لوخ حماده قنتي وعلام مسوكلتي استفلالي هاجرات ركبات بمكياد عدلاتن بدهوتاتن إيرتراوان دك أنستيو بمبراه بتمرتن تكنولوجين نخصوقما يسرح كمزلو أردين أهجراو على دك أنستيو عالم أب نفس وكف 3 عامتات زكاد وعلى يوم إذ خمزيلن كله إيرترا عوتات دبلوماسن منسيات دبلوماسياتن بزبل تيما بمينستري قدايات وصاي فدريشن روسيا توديبو كاب 10 تكمتي أبستخايدن لعلي 4 هاجرات زت تساتفون رابعي مقاباي عالم تساتيفام ناب كالزينا مسنسجر أب جزجزان وزوبا حمل مالو قصري أب تكالتعنا زحر صاديتات عبيتاريوم حلفي مربرت عنا جزجزا حاجة جازينرس محمد عثمان موسى نيري نابزهابو حبريتا نقعات حزبي أب تتكامن تكالتعنا كب مبالو أب كرتشن عصوتو شعتنا بتكالتعنا ناي زحر صاديتات قصري كلتين تشومنتن كم زنبرة أب كرتشن عسران بحمسان حرن ميتايت كبيلو 300 عصوتو حمشن كم زوج حب متقاس أو شيء تشعتها ورحنا كلتين عشران حدن دما تأهز كلتين 244 بتشح كم زلوا أبيهم كن قدم حرسيز جبرا ديتاتون قصرن ناوسخي مت كم زلوا تقصت حاجة جازنرس محمد عثمان تسرح زلوا مت بين نفس الصورات أب دحنا تعديتاتن عشراتن عبي جام كم زلوا بمحبار نزحش أقول قلوت تاتكال بهنصا تحت قرصن عام 7 كدلدل أزخاخرهم مدبات كتابتها زياد معي مخانو تغشو دما تريو حمام عصون مكلخال قصال غسغاساتن مدبات كباباو صريتن كم زكايدن ناموسيا كم زعدلن ابعدتات عسترو تنالبو قرواتن دبرومن زتمدبو اغار حكايمكا ابز مدايز زمسغنا بركتو يغبرو كم زلو انصيروم حبريتا كابم ستعنا لوميا بمرمري ماكلات زوبا ماكل بسجبرنا لابراتوري مرمراتات شومون تزيقاتات كابس مرا بكورونا فيروس ملكافوم ترغاغي صلوم زكم زيلن كله كورونا فيروس ترخيبوم اب هوسبيتالات زوبا ماكل تعقيبوم كنكن كجبر لهم زصنحو 3 زيقاتات حاويوم تفانيمالو بزم سرت غلالا قصري بكورونا فيروس زتلفو زيقاتات كسابلومي 6788 بصيحلو
6,694 ካብዚኦም ሓዮም ዝተፋንው 45 ብሞት ዝተፈለዩ 49 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም። ሚኒስትሪ ጥዕና 21 ጥቅምቲ 2021 ኣብ ዞባ ጋሽ ባርካኑ ዞባታት ፎርቶ ሳዋን ድገን ኣስታት 170 ጽጉማት ተምሃሮ ናውቲ ትምህርቲ ብሓገዝ ተዓዲሉ። እቲ ብኣብያተ ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብተን ዞባታት ዝተገብረ ሓገዝ ብሰንኪ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ካብ ማኣዲ ትምህርቲ ዝሰናኸሉ ተምሃሮ ከይህልው ከምኡውን ተምሃሮን ዝሓሸ ውፅኢት ክተባብዑ ዝዓለመ እዩ። ተጸዋዕቲ ናይቲ ኣብያተ ጽሕፈት ነሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ዝተዓደለ ናውቲ ትምህርቲ መቐጸልታ ናይቲ ናብ ተምሃሮን ካልኦት ኣካላት ሕብረተሰብን ዘቕንዐ ሓገዛት ምዃኑ ብምጥቃስ ኣብ ምቅላል ማሕበረ ቁጠባዊ ጸገማት ስድራ ቤታት ልዑል ኣስተዋጽኦ ከም ዘለዎ ገሊጹ። እቲ ናውቲ ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ፎርቶ ሳዋን 88 ኣብ ንኡስ ዞባ ድገ ድማ ን80 ተምሃሮ እዩ ተዓዲሉ። ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕዚ ሓጻር መሰጋገሪ ናግራው ዚያታት ሒዘኩም ለሶኩም ኢን ምክታልኩም ክትቅጽሉ ደጊመም ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቅጽለ ክብራ ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ውጻኢ ናይጄሪያን ቱርክን ንግዳውን ጸጥታውን ዝምድነን ዘደልድል ሓያሎ ስምዓት ከም ዝኸትማ ተቓሊዑ። እተን ሃገራት ነዚ ስምዓት እዚ ዝኸተማ ንናይ ክልተ መዓልታት ምብጻሕ ትማሊ 20 ጥቅምቲ ከተማ ኣቡጃ ዝኣተወ ፕረዚደንት ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋን ምስ ናይጄርያዊ መዘኑ መሓሙዱ ቡሃሪ ድሕሪ ዘካይዶ ዝርብ እዩ። ብዝተኸተመ ንግዳዊ ስምዓት መሰረት ዓመታዊ ንግዳዊ ልውውጥ ክልቴን ሃገራት ናብ ልዕሊ $1 ቢልዮን ክብል ዘኽእል ምዃኑ ጸብጻባት የነጽሩ። ብ19 ጥቅምቲ ኣብ ቶጎ ተመሳሳሊ ዑደት ዝፈጸመ ፕረዚደንት ኤርዶጋን ሃገራት ምዕራብ ኣፍሪካ ኣንጻር ሽበራዊ ምንቅስቓሳት ንዘካይድዎ ዘለዋ ሓበራዊ ወተሃደራዊ ወፍሪ ንምድጋፍ ሃገሩ ዘድሊ ምትሕብባር ክትገብር ድልውቲ ከም ዘላ ይገሊጹ። ብቐንዱ ናብ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ዘቐንዐ ተኸታታሊ ዑደት ዘካይድ ዘሎ ፕረዚደንት ኤርዶጋን ዝምድና ሃገሩ ምስ ሃገራት ኣፍሪካ ንምዕዛዝ ከም ዝጽዕት እዩ ኣፍሊጡ ዘሎ። መንግስቲ ኤኳዶር ኣብታ ሃገር ዓሪጉ ንዘሎ ገበናት ቅትለትን ግጭትን ኣብ መንጎ ጉጅለታት ገበነኛታት ብምቁጻር ጸጥታን ውሕስነትን በርጌ ዜጋታት ንምርጋጽ ንሱሳ መዓልታት ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣውጁ። ፕረዚደንት ጓሌሞ ላሶ ኣብ ዝሃቦ መግለጺ ጸጥታን ሰላምን ዜጋታትን ሃገርን ንምርጋጽ ኣህዱታት ጸጥታን ሰራዊትን ኣብቲ ገበን ዝዓሪሩሉ ዘሎ ከባቢታት ከም ዝዋፈሩ ከምኡውን ዘይሕጋዊ ብረትን ዕጸፋርስን ናይ ምእካብ ንጥፈታት ከም ዘሰላስሉ ሓቢሩ። ኣብ ኤኳዶር ቀንዲ ጸጥታዊ ሽግር ዘይሕጋዊ ንግዲ ዕጸፋርስ ምዃኑ ዝጠቐሰ ፕረዚደንት ጓሌሞ ኣስዒቡ ልዕሊ 70% ካብ ዝፍጸም ገበናት ቅትለት ምስ ዝተተሓሓዘ ከም ዝኾነ ኣፍሊጡ። መንግስቲ ኤኳዶር ነዚ ስጉምቲ እዚ ዝወስድ ዘሎ ሳምንታት ድሕርቲ ኣብ ቤት ማእሰርቲ ዝተወልዐን ህይወት 119 ሰባት ዘቐዘፈን ግጭት እዩ። ኣብ ኤኳዶር ኣብ ቀዳሞት 8 ኣዋርሕ ናይዚ ዓመት ዝተፈጸመ ገበናት ቅትለት ምስ ተመሳሳሊ እዋን ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብዕጽፊ ከም ዝዛየደ ጸብጻባት ይሕብሩ። ብሪጣንያ ኒውዚላንድን ኣብ ቀረባ መጻኢ ክኽትሞ ኣብ ዝኽእላ ንግዳዊ ስምዕ ብመትከል ከም ተረዳዳ ሰመዚ ክልቴን ሃገራት ማል 20 ጥቅምቲ ኣፍሊጦም። ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ቦሪስ ጆንሰን ምስ ኒውዚላንዳዊት መዘኑ ጆሲካ ኣርደን ብማንዛብ ዘካይዶ ርክብ ክልቴን ሃገራት ድሕሪ 16 ኣዋርሕ ዝወሰደ ዝርብ ኣብ ዝምርዳእ እዚ በፂሕን ዘለዋ። ቀዳማይ ሚኒስትር ጆንሰን ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ስምዕ ሰደድ ንምክያድ ንዝነበረ ወጻኢታት ኣብ ሞግዳልን ኒውዚላንድ ናይ ሽቕለት ዕድላት ንብሪጣንያውያን ሰብ ሞያ ከተርሑን ዓብዪ ግደ ከም ዘለዎ እዩ ገሊጾም። ቀዳሚት ሚኒስትር ኣርደን ቦገና እቲ ስምዕ ኣብ ዓመታዊ ጃምላ ሃገራዊ እቶትን ቁጠባ ኒውዚላንድ ዘናዓቕ ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊጻ ኣላ። ልዕሊ 10 ሃገራት ዝተሳትፎ ኣብ ጉዳይ ኣፍጋኒስታን ዝዘተ ርክብ ትማሊ 20 ጥቅምቲ ኣብ ከተማ ሞስኮ ሩስያ ተቓኒዑ። እዚ ብወከልቲ ጣሊባን እውን ዝተሳተፎ ይቕሬታ
إذا وكلت طالبان ونز تصادفوا أهجراو ركب بغندو عب أفغانستان تخصيص زلو سب أوي كلو لاون مقطع كمون عبتا هاجر سنباري منجسين مقام زعلم من بارو سمز روسيا حبيرام نربحتاتن دليتاتن كلهم بهيراتن بوليتيكان حيلتاتن زن صوارق عصاتا في منجسين ممشرات عب أفغانستان زلاغ السلام نمرقا زغل مسيرتاو روحي مخانو ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩሲያ ሰርጌይ ላቭሮቭ ኣብ ዘስምዑ መደረ ገሊጾም ብዘይካዚ ሚኒስትር ላቭሮቭ ኣህጉራዊ ማሕበረሰብ ነታ ሃገር ዝገብሮ ሰብኣውን ቁጠባውን ደገፍ ክዕቢ ብምፅዋዕ ሕቡራት ሃገራት ኣብዚ ጉዳይ እዚ መሪሕ ተራ ክህልዎ ፀዊዖም ኣብቲ ዋዕላ ጣሊባን ብጊዜያዊ ምክትል ቀዳማይ ሚኒስትር ጉዳያት ወጻኢን ዝተመርሐ ላዕለዋይ ልኡኽ ከም ተሳተፈ ተሓቢሩ እቲ ላዕለዋይ ልኡኽ ጣሊባን ምስ ኩለን ሃገራት ብሓፈሻ ምስ ጎረባብቲ ሃገራት ድማ ብፍላይ ጽቡቕ ዝምድና ምምስራት ካብ ቀንዲ ፖሊሲ ጣሊባን ምዃኑ መሬት ኣፍጋኒስታን ኣንጻር ካልእ ሃገር ንዝካየድ ተጻባኢ ስጉምታት ባይታ ክኸውን ድማ ከም ዘይፍቅድ ኣብ ዘስምዑ መደረ ገሊጾም እቲ ርክብ ጣሊባን ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣፍጋኒስታን ከመሓድር ካብ ዝጅምር ንድሓር ካብ ተሳተፎም ዋዕላታት ዝዓበየን ጸላውን ምዃኑ ይጥቀስ ኣብ ከተማ ሺያንግ ቻይና ሎም 21 ጥቅምቲ ኣብ ቤት መግቢ ዘጋጠመ ሓደጋ ኖትጊ ዕትሮ ጋዝ ሰብኣውን ዋታውን ክሳራታት ከም ዝወረደ ኣገልግሎት ዜና ሺንህዋ ኣቃሊሑ በቲ ሓደጋ ብሕዱ 3 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ሰመዝ ጥዕናታ ከተማ ሁስያ ዝርከብዎም ልዕሊ 30 ከም ዝቆሰሉ ብምጥቃስ ቁፅሪ ግድያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ብዘይካዚ እቲ ሓደጋ ዘጋጠመሉ ቤት መግብን ኣብቲ ከባቢኡ ዝርከብ ህንፃታትን ከፊላዊ ጉድኣት ከም ዝወረዶ እውን ተሓቢሩ بتي نوتجين الصعب بارع عبتحت قصصر نوعل لعلى حرميت عبارات هرتات مدفعات حوي عب كبير سرح تسميلهم كم زوعلو دما أقول جلوزينا شين هو بتوصخي أفريتهم بعشران حدن تكمتي كتما باريس عبت ركوب سفيع كبابتات فرنسا بستغش برتع حبوبلا أقول قلت موقعزي بابور مدري كم تسنخلن قرب حيل إلكتريك دما لعلي كريتي 250 شحابايتي كم تقارت أنت قليتهم بمسرة صعبات سمزي مكتال ميترولوجي فرنسا أبتي كريتا معالتات 250 يغريتا أبتي كريتا معالتات 275 كيلومتر بساعات زحمبب هبوبلا كم تخصه كفلت تخيلوا لهم بتحرقا عنو الإلكتريك أقرابن كالت تكرسن كم زعنوون تقاليحهم التزينو بركونة طائر موساخ علماوي مغات زتونكو كليماوي نوتسي مخانيوم كيلاتا تعودي زحبر زلو نسعى السرارو زينام سنادو نمزام كندنا توتاتو كدك ملكم لعلواي لو خماداب سالسي هقراو وعلا دكان شعالم تساتفو ኣብ ግዝግዛ ንዞባ ሓመል ማሎኮ ዝራብ ትካል ጥዕና ዝሓርሳዴታት ብልዕሊ 50 ሚታዊት ዓብዩ ሎሚ ብዝተገብረ ምርመራታት 8 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎን ክረጋገጹ እንከሎ 3 ድማ ተፋንዮም ኣብ ዜናታት ወጻኢ ናይጄርያን ቱርክን ኩሉ መዳው ዝምድነን ዘደድር ስምዓት ከቲመን መንግስቲ ኤኳዶር ገበናል ቅርለድ ንምቁጣር ህፁፅ ናይ ዋን ሓደጋ ድንጋጋ አውጁ بريطانيا ونيوزيلاند نا بقربا مصاي كختمو اب زخلا نقداو سم ترادين زي خبركم تعزبتينا الساعه 10 زينام سنادو ابزي فصم سلامكتالكم ازي مسكن تخطاطاي فيلم ماي چولو مبل 99 كفال صعيبات تغرب مربيا بوغنيغن سلام